السلام عليكم، مرحبا بكم معايا من جديد، فيديو جديد ودرس جديد. اليوم الدرس ديالنا هو لي تيب دو فراز. لي تيب دو فراز. الوغ هذا كماله، هاد لي تيب دو فراز كماله على الدرس اللي فات اللي هضرنا فيه على لا فراز، وكنت قلت لكم من بعد غادي ندوزو لي تيب دو فراز. الوغ اليوم هذا هو الدرس ديالنا لي تيب دو فراز، انواع الجمل. D'accord. Alors, il y a 4 types de phrases. كاين 4 ديال الأنواع. D'accord. Ici, vous voyez 2. هنا كاين جوج. مازال غادي نقلب الورقة وغادي ندوزو للجوج الآخرين. نبداو بهاد الجوج الأولين. D'accord. أول نوع. La phrase déclarative. La phrase déclarative جملة عادية هادي. إذا نتعرفوا على الخصائص ديالها. Donc cette phrase déclare une information. هاد الجملة كتصرح لينا بمعلومة عادية، يعني كتعطينا معلومة. Une opinion ou une pensée. D'accord. Donc cette phrase déclare, la phrase déclarative déclare une information كتعطينا معلومة، une opinion رأي، ou une pensée فكرة، تنعبروا على فكرة أو على رأي أو كتعطينا معلومة. La phrase déclarative se termine par un point. D'accord. Toujours la phrase déclarative se termine par un point. خاصها تسالى بنقطة، إلا ما كانش كتسالى بنقطة يعني غادي تكون نوع آخر. حنا غادي نجيو من بعد ونشوفو. Des exemples. أمثلة. Je lis la phrase. Je lis أنا أقرأ la phrase الجملة. Il a bien travaillé. هو اشتغل مزيان جيدا. Il a bien travaillé. Regardez, les deux phrases se terminent par un point. Donc, c'est une phrase déclarative. Elle donne une information et se termine par un point. Donc, c'est une phrase déclarative. Bien. Alors, on passe au deuxième type de phrase. Le deuxième type de phrase. La phrase exclamative. D'accord. La phrase exclamative. هي الاسم ديالها جاي من le point d'exclamation. شنو هو le point d'exclamation؟ Le point d'exclamation هو هي علامة تعجب. داكوغ. إذا الجملة اللي كتكون كتسالى بعلامة تعجب كنتعجبوا فيها كتسمى la phrase exclamative. Donc علامة تعجب هي le point d'exclamation، والجملة اللي فيها هاد العلامة التعجب اللي فيها تعجب كتسمى la phrase exclamative. Très bien. J'explique. Exprime. Bien sûr, c'est la phrase exclamative. Elle exprime un sentiment. كنعبروا فيها على إحساس، على شي إحساس. Soit un sentiment de joie، يا إما ديال فرحة، إحساس فرحة. De colère، يعني قلق، غضبة. Ou surprise، أو لا تفاجؤ، مفاجأة. Etc. D'accord. Donc la phrase exclamative, elle exprime un sentiment. كنعبروا فيها على شي احساس، تنتعجبوا فيها، عجبتنا شي حاجه، غضبانين من شي حاجه، متفاجئين من شي حاجه. Elle peut être introduite par un mot exclamatif. اذا كتقدر هذه الجمله تكون مبديه. Elle peut être introduite يعني مبديه par un mot exclamatif بكلمه تعجبيه. بحال شنو هما هاد الكلمات التعجبيه؟ بحال que، comme، quel. D'accord. Exemple. مثال. Comme ce gâteau est bon. Comme ce gâteau est bon. يعني شحال لذيذ هاد الكاطو، هاد الحلوى شحال لذيذه.
إذا هنا voilà, vous voyez, elle se termine par un point d'exclamation. D'abord, j'ai oublié de vous dire qu'elle se termine par un point d'exclamation. كتسالب علامة تعجب. D'accord? Et l'exemple, comme ce gâteau est bon. Point d'exclamation à la fin. Ça fait, on passe deux autres. Alors, on a les types de phrases. Les types de phrases. Le juge l'oulin, la phrase déclarative, la phrase exclamative. عقلوا عليهم. D'accord? On passe les deux types, les deux autres types. La phrase interrogative. La phrase interrogative. Interrogative كيجينا الاسم ديالها من le point d'interrogation. Le point d'interrogation هو علامة الاستفهام. ها هي. شتيوها؟ Donc la phrase interrogative من الاسم ديالها كنعرفوها انها غادي تكون كتسالى بان بوين d'interrogation. كتسالى بعلامة استفهام. وإلا كانت كتسالى بعلامة استفهام يعني أنه سؤال. Une question. D'accord? Donc la phrase interrogative sert à poser une question. كتنفعنا بأننا كنطرحو بها سؤال. Elle se termine par point d'interrogation. داكوغ هادشي اللي قلت. اذا هي كنطرحوا بها سؤال وكتسالى بعلامه الاستفهام. اكزامبل مثال. As-tu vu ce film? As-tu vu ce film? يعني واش شفتي هاد الفيلم؟ سؤال voilà, elle se termine par un point d'interrogation. Est-ce que tu vas à l'école? واش غتمشي للمدرسة؟ Est-ce que tu vas à l'école? Vous voyez la phrase interrogative كيخصنا شويه نقراوها بطريقه سؤال يعني ما كنقراوهاش عاديه. ملي كيكون عندنا سؤال راكم عارفين كيفاش كيخصنا نقراو الجمله. دونك هذه la phrase interrogative. On passe maintenant à la phrase impérative. Dernier type. La phrase impérative. D'accord? شنو هي la phrase impérative؟ إذا نقراو ونشرح لكم. Elle sert à donner un ordre. إذا كتفيدنا بأننا كنعطيو بها un ordre. Un ordre يعني أمر. كنأمروا بها شي حاجة. كان شي واحد كنأمروه يدير شي حاجة. كنعطيو واحد الأمر. Un ordre. Un conseil أو نصيحة. إذا كنعطيو به نصيحة. ou une interdiction أو كنمنعوه يدير شي حاجة. interdiction يعني كيكون شي حاجة ممنوعة عليه. ممنوع يدير شي حاجة. D'accord? Donc la phrase impérative, elle sert à donner un ordre, un conseil ou une interdiction. كنعطيو بها نصيحة أو أمر أو كنمنعو شي حاجة. Elle se termine par point. إذا كتسالى يا إما بنقطة ou point d'exclamation أو بعلامة تعجب. داكوغ كتكون في الآخر عندها يا إما نقطة أو علامة تعجب. des exemples. إذا دائما حنا باش كنعرفوها لأن النقطة وعلامة تعجب باش غنفرقوها على ملي كتكون كتسالى بنقطة يعني نعرفوها ماشي phrase déclarative يعني ماشي النوع الأول اللي هضرنا عليه. كنشوفوا أن فيها واحد نصيحة أو فيها أمر أو كنمنعو أو منع. إذا ملي كنشوف بهذا المعنى كنعرف أن ماشي جملة عادية. داكوغ نفس الشيء عاوتاني ملي كنشوف فيها بوان ديكسكلاماسيون عفوا في الاخر ولكن ما كاينش تعجب يعني كاين فيها شي منع او نصيحه او امر كنعرف que c'est une phrase impérative ماشي exclamative. Alors les exemples. Écoute bien cette leçon. Écoute bien cette leçon. يعني اسمع مزيان هاد الدرس. D'accord? Écoute bien cette leçon. Deuxième exemple.
ne passe pas, le feu est vert. Ne passe pas. إذا هنا عندنا منع. Ne passe pas. يعني ما تدوزش. لا تمر. Le feu est vert. ضوء خضر. إذا ملي كيكون كنعرفو في الطريق ملي كيكون شاعل الضوء خضر ما خصناش ندوزو. إذا هنا كنمنعك دير شي حاجة كنقول لك ne passe pas. Le feu est vert. لا تمر الضوء أخضر. Voilà, donc هادو هما les deux derniers types de phrases. إذا قلنا الأول la phrase interrogative, la phrase impérative. اللي شفنا قبل la phrase déclarative et la phrase exclamative. كاين 4. D'accord? Et n'oublions pas que toutes ces phrases هادو كلهم سواء النوع الأول الثاني الثالث أو الرابع هاد الجمل كلهم elles peuvent être à la forme affirmative ou négative. إذا هاد الجمل كاملين كيقدروا يكونوا في la forme affirmative ou négative. هادو من بعد نديرو عليهم عاوتاني درس اخر. لا فورم افيرماتيف يعني جمله عاديه ولا فورم نيجاتيف هو اللي تيكون فيها ne pas ne jamais ne rien الى اخره. دا من بعد نديرو درس على لا فورم افيرماتيف et la forme négative de la phrase. d'accord كنتمنى يكون وضح لكم لي تيب دو فراز. داكوغ اذا تذكروا دائما هاد الانواع ب4 حفظوهم. اذا ساهلين غير نفهموهم غادي نحفظوهم. اذا نراجعوا بقاو دائما تجيو تشوفوا هذا الفيديو تراجعوا فيه كونوا اكيدين غادي تفهموا اكثر. وما تنساوش دائما سيروا طبقوا التمارين في المنزل. اذا انا كنشرح الدرس مزيان الا مشيتو زدتو وخدمتوا على التمارين ديال هاد الدروس. هاد الدروس كاينين بطبيعه الحال المستوى الابتدائي من بين الرابع كاينين اللي كاينين هنا في الرابع. ملي كتكون انا كنبدا بالبسيط بحال دابا في الدرس الاول لا فراز اللي درت اللي ديجا درت كاين في الرابع وحنا تنزيدو كنزيد في الدرس وهو كيزيد في المستوى. لان لا فراز كانت في الرابع من بعد كندوزو لي تيب دو فراز كتكون في الخامس كذلك كتعاود تراجع في السادس. اذا كتبقى من الرابع الخامس السادس بحال هاد الدروس كيكونوا غاديين بالتدريج كيتزادوا كيبداوهم بشويه بالساهل وانت طالع في المستويات وهو كيزيد شويه كيزيدوك معلومات اخرين وكتزيد الدروس كيزيدوا بحال اللي تنقولوا تيتعقدوا ماشي تيتعقدوا وانما كيزيدوك معلومات جداد. كنتمنى تكونوا استفدتوا معايا درس اليوم. ما تنساوش تابوناو معايا يوصلكم دائما الدروس اللي كندير تستافدوا. وبغيت ارائكم واش هادشي واش كتستافدوا ولا ما كتستافدوش واش كتفهموا او ما كتفهموش باش نعرف واش نكمل هكا او نحاول نغير الا ما كنتوش كتفهموا مني او لي شي حاجه نحاول نغير الطريقه ديالي. يلا خليتكم على خير مع السلامه.